سلام كما يتوعلو كبرات تغطى فنو إير تي في إنه لومي حامش وعدت تقمتي فرت معالتم فرقان زد تدالوه زينا ومسرادو حيزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر زعدم إيرن قبل سلاسة فلما كأندر استزينا وعلى بيت مخر منسترات ود مكل خلام بتأم دربنا مبرا أفريقيا لو ما بأسمرات خفيتو منستر حر الشهر شاو مرمرات وزيتون حروستو تالاليو أب زوادوب أب محدران مرحنات نزتكور سلطانات وهيبو أب باكستان حرقا من قطقات مدر سبعون نواتهم كسالة توريدو أمريكان تشاينا دبلوماسيا وزمدنا نمحياش بعدو بكم سر حفليتان أقراو مع كان جنزب قطوع عالم بشتو شميتاوي تكعبي أغادي منزهابو تنبيا وديلوا زرزرات زينا مبل سوسان شدشن سرع آخيبا فتامي كوميتي ودب مكلخال أنبت أمدربدا مبرا أفريقيا كابر بعتك ساب شدشت كمتي أب أسمرا مكيادو زذكريو لو مدما مغاد سلطاناتو وعلى بيت مخري منسترات أولات هاجرات تخفيتو الله دانايت قبل هوت تابسابا اللوا مبل سوسان شدشان سرع وعلى بيت مخري منسترات أبال هاجرات ودب مكلخال أنبت أمدربدا مبرا أفريقيا لومي حاموشو عتت كمتي أب أسمرات خفيتو أبزي مقصلتا نايتي كبار بعتك ساب شدشت كمتي زتخايدة مبل سوسان شدشان سرع آخيبا فتسامي كوميتي نايت ودب زخونة وعلا منسترات حرشة إيرترا دوبوب سودان صوماليا جيبوتي أوغندا إثيوبيا سودان تنزانيا كينيان يساتفو لوم منستر حرشة أتو عرفاي نبرها أبز اسمعو مخفت قال كاب مكياد كللاتات كساب تزل على تصفحين الزرقاح كرتي محدرة مكوت اتاران بتأم دربدا أب إيرتران وزي تاونتون بزرزر تحري مقلات كاب كلتشحين شدشان عالمنا بحسرة مقبن نهر واقا مقبن تساقايلو كاب زلاك اندت انكتات حادة موساق حمامات ازرقتن مقدال مهرتن مخانو بمتقاس نزي ام مكتا ودم مكل غالان بتأم دربدا مبرا أفريقيا زل على ترا كم زلو اسميرو اللوم دايركتور فتامي كوميتي ودب مكل خالان بتأم دربدا أب مبرا أفريقيا مستر ستيفن جوكا بوغانو أبال هاجرات أبزا كايدو نتفتات مكل خالسا قمت بالعات كابتت أكامنت كيميكالات حيبا سنة هيوت مسرة زقبرة تكنولوجي سارة بالع كتاعتاتوا اتو ودب كاتسالي سعرن متصنعتن كم زكايد بمتقاس أبال هاجرات أبزا مدايزي عتب النتكريات أويعو أبومبر بيت مخري منسترات ودب مكل خالان بتأم دربدا مبرا أفريقيا مستر فريد بوينو دما اتو ودب أنبت أمدربدا أعواف كويلا بارنوس كمون هاممات اتزا أمسلو ساقم تبالعات نمتفاء زكايدو تعري وحسنت مقبين نمرققات أبز السلاسل العمام عبا استواتو كمزلو بمتقاس أبال هاقرات كاب اتو مقبي تناقفن لعول تمركواسنت أفرياتن كقبرا حقازي ترا كمزلو واردئوم مبل سوسان شدشان وعلى بيت مخري منسترات ودب مكل خالان بتأم دربدا مبرا أفريقيا كساب صباح شمونتا تقمت خقصليو وكلتي إيرترا إثيوبيا دوبوب سودان صوماليا جيبوتي كينيا سودان أوغندا تنزانيا زتساتفوا مبل سوسان شدشان سرعة خيبا فتامي كوميتي ودب مكل خالان بتأم دربدا مبرا أفريقيا كاب 4 كساب شدشة تقمتي أب أسمرا كم اتخايدة زذكريو منستر حرشاوي مرمراتن وصيتون نحارستوت زلال عدت وديبو هزباو ركبات نايتي منستري بملكع صبصاب زلاخو حبريتالو ميكيل حدقو خربويو منستر حرشا بحمشة كمتا بهاجراوي انستيتيوت حرشاوي مرمر حالحالة أبز تذكرت مع التحرستوت اتسرحن وصيتون نحارستو زلال مدب وديبوم أبتي منستر حرشا تعرفاي نبرها كيلاتات حرشا كمون كاب زوباتا دوبن ماكلن زتواصو ابنتوان حارسو زتساتفو العدتون زتقالله مدب ناقداس نتمرمراو نتفتات اب مسسانوتوت كمون زاغيد مرمر زكايدلم زلو ازرئتن وصيتومن زملكت موياوي مغلصيتات قريبوم حلافي هاجراوي انستيتيوت حرشاوي مرمر حالحالاتو صقاي برهانا بزهابو حبريتا اتمدب باكلاو تعزبتي افلطون رديتن حارستوت بزعبات زسلاسه زلو نتفتات كب بمبال اتوتن اتوتاونتن نمعباي اجامم نخبركتو مخانو قليصوم تما قديموم كفتونو تصنحون دلوات نمزرغح زلو كنارئو عيلنا
حدش دتاتاتنايو ناي زيتي حمل أدري الله زيت حمل أدري نهجرنا أنا مجمري أواني استحجي صبغ وصيت هرئنا أتي وصيتم فتنا درجة مستعلم ملاهي ملكعي يمتعتم إذا خبل كلهو تدهبو متن زيتي دل عليه ተሳተፍቲ ናይቲ መደብ ወይዘሮ ፀሃይነሽ ተስፋጽዮንን ኣብነታዊ ሓረስታይ ተስፋይ መብራህቱን ኣብ ዝሃብዎ ርእይቶ ንኣገዳስነት ናይቲ ዑደት ብምጥቃስ ምርኣይ ምእማን ስለ ዝኾነ በብእዋኑ ተመሳሳሊ ዑደት ክውደብ ኣዘኻኺሮም ብኣኻል ይኹን ፍረታት ይኹን ጥረታት ይኹን ሲ ብምሉኡ ኣድማዓይ እሞ ከዓ ኩሉ ፅቡቕ ኣብ ሃገርና ሲ ኣብ ካልእ ሃገራት ይዝፈሪ ንብሎ እሞ ኣብ ሃገርና ዝረኣኽዎ ከዓ ብዙሕ ነገር ኣሎ እዚ ከዓ ዝያዳ ክድፋእ ኣሉላቦ ናይ ብሓቂ ሚኒስትሪ ሕርሻ ከም ዝገሩ ነዚ ምርኢት እዚ ወዲቡ ሓረስቶት ተኣኪቡ ናይ ዕብየት መንገዲ ምርኣዩ ብጣዕሚ ሕጉስ እየ ኣነ ኣብቲ ዑደት ሓረስቶት ፍርያት ምርምር ኣካል ተወሳኢ ጸጋታት ንጥፈታት ምክልኻል ቡቕሊ ምፍዋስ ማይ ኩዖ ምስሳን ሃብቲ እንስሳ ፈተነ ባህርያዊ ድኹዒ ከምኡውን ምርምር ዝካየደሉ ኣብያተ ፈተነ ብምብጻሕ ብክኢላታት ዘድሊ ሓበሬታ ተዋሂብዎም ኣብ መወዳእታ ኣብቲ ትካል ዝነጥፉ ተመራመርቲ ሓረስቶት ንኣገዳስነት ናይቲ ዝካየድ ዘሎ ሕርሻዊ ምርምራት ተረዲኦም ብፈተነታት ንዝሓለፈ ኣዝርእቲ ተጠቒሞም ምህርቶም ክዕብዩ ተላብዮም ኣብ ዞባ ደቡብ ብዓይነቱ ናይ መጀመርያ ዝኾነ ኣብ ምሕደራን መርሕነትን ዘተኮረ ስልጠና ካብ 12 ንኡስ ዞባታት ንዝተዋፅኡ ሰራሕተኛታት ተዋሂቡ ወኪል ኤሪና ዘርኣይ ብርሃንን ዝለኣኾ ዜናዊ ጸብጻብ ያዕቆብ ገብረትንሳኤ ኣብ ዞባ ደቡብ ብምውሃድ ምምሕዳር ዞባ ቤት ጽሕፈት ህግደፍን ጨንፈር ሃዋመትን ዝተወደበ ኣብ ምሕደራን መሪሕነትን ዘተወከረ ስልጠና ተዋሂቡ ኣብዚ ኣብ መንደፈራ ዝተዋሃበ ብዓይነቱ ናይ መጀመርያ ስልጠና ካብ 12 ንኡስ ዞባታት ዝተወከሉ 41 ኣብነታውያን መንእሰያት ሰራሕተኛታት ተሳቲፎም እቲ ስልጠና ኣገባብ ምድላው መጽናዕታዊ ጽሑፍ ውዳበን ውሁድ መሪሕነትን ምሕደራን መሪሕነትን ኣምራት ትካላዊ ባህሊ ውርፁፅ ምሕደራ ግዜ ኣተኣላለያ ግርጭታት ኣብ ቦታ ስራሕ ከምኡውን መሪሕነትን ምኹስካስ ፖለቲካዊ ኮምን ዝብል ኣርስታት ዘጠቓለለ ነይሩ ሓላፊ ፖለቲካዊ ጉዳያት ህግደፍ ኣቶ የማነ ገብረኣብ ኣብ ዝሃቦ ኣስተምህሮ ፍልጠትን መረዳእታን ነብሰ ምሕደራ ባህርያት መሪሕነት ወሳንነት ግዜን ዝብሉ ዛዕባታት ብሰፊሑ ክዝተየሎም እንከሎ ብሰልጠንቲ ኣብ ዝቐርቡ ሕቶታት ሰፊሕ መብርሂ ተዋሂቡ ብኣርባዕተ ጥቅምቲ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ምዝዛም ብሰልጠንቲ ዝተዳለወ 5 መጽናዕታዊ ጽሑፋት ንዘተ ቀሪቡ ሓላፊ ሃማመተ ዞባ ደቡብ መንእሰይ ግርማይ ገብሩ ኣብ ዘስምዖ ቃል እቲ ስልጠና ኣካል ናይቲ ኩሉ መድያዊ ዓቕምታት መንእሰያት ንምሕያል ዝሰላሰለ መደባት ከም ዝኾነ ብምጥቃስ ኣብቲ ስልጠና ዝተለዓለ ዛዕባታት ኪኖ ክልሲ ሓሳብ ብህሉ ሃገራዊ ምዃን ዝተቐነየ ምንባሩ ኣረዲኡ ኣማሕዳሪ ዞባ ደቡብ ኣቶ ሃብተኣብ ተስፋጽዮን ብወገኑ ወደብቲ ናይቲ ስልጠና ዘርኣዮም ምውሃድን ምክትታልን ኣብ ኣርማዕነቱ ልዑል ኣስተዋጽኦ ከም ዝነበሮ ብምጥቃስ ሰልጠንቲ ኣብ ግብሪ ንምትርጋሙ ኣበርቲዖም ክሰርሑ ተላብዩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሰልጠንቲ ብወለንትኦም ብዝወሰድዎ ተበግሶ ን6 ጽጉማት ስድራ ስዋት ገንዘባዊ ኣበርክቶ ገይሮም ነበርቲ መምሕዳራት ከባቢ ደንጎሎ ላዕላይን ታሕታይን ንኡዞባ ጊንዳዕ ጥብ ዝበለት ማይ ብምዕቃብ ሕሩም ሕዛእትን ምስንሳን ሰፊሕ ንጥፈታት ምዕቃብ ማይን ሓመድን የሰላስሉ ኣለዉ ብመሰረት ሓበሬታ ወደብቲ ናይቲ ወፍሪ ኣብ ደንጎሎ ላዕላይ 8.5 ኪሎ ሜትር ዛላን 1083 ሜትር ኪዩብ ከትርን ክጽገን እንከሎ 45,000 ወረርቲ ኣግራብ ከም ተኣልየን 6 ኪሎ ሜትር ናይ ሓመድ ጽርግያን ከም ተጸገነን ክፍለጥ ተኻኢሉ ኣሎ ኣብ ደንጎሎ ታሕታይ ድማ ኣስታት 7 ኪሎ ሜትር ቅናታዊ ዛላን 830 ሜትር ኪዩብ ከትርታትን ክጽገን እንከሎ 3 ኪሎ ሜትር ናይ ሓመድ ጽርግያ ከም ተሰርሐን 15,000 ወረርቲ ኣግራብ ከም ተኣልየን ተገሊጹ ክቡራት ዓዘብትና ድሕዛ ሓጻር መስጋገሪት ኣገራዊ ዜናታት ክስዕብዩ ሰና ጽንሑ ኣብ ዜናታት ወጻኢ ናብ ሎሚ 7 ጥቅምቲ ኣብ ዘውግሕ ለይቲ ኣብ ደቡባዊ ፓኪስታን ብዝተኸስተ 5.7 ሬክተር ሓደጋ ምንቅጥቃጥ ምድሪ ከቢድ ሰብኣዊ ንዋታውን ክሳራታት ወሪዱ
ብሰንክቲ ተፈጥራዊ ሓደጋ ብውሕዱ 20 ሰባት ከም ዝሞቱ ዝገለጹ ሰብ መዚ ሲቪላዊ ድሕነት ፓኪስታን ዛጊት ቁጽሮም ዘይተነጸረ ሓያሎ ደሃዮም ጠፊኡ ብምህላው ቁጽሪ ሞታት ክዛይድ ከም ዝኽእል ኣሚቶም በቲ ሓደጋ ኣብ ትሕቲ ቅርጺ ከቢድ ዕንወት ከም ዝወረደ ዝሓበረቶም ሰበስልጣን ኣውራጃ ባሎቺስታን ሕልፊ ካልእ ከባቢታት ከም እተሃስየት ኣረዲኦም ኣብ ፓኪስታን ሓደጋ ምንቅጥቃጥ ምድሪ ክኽሰት ናይ ፈለማ ከም ዘይኮነ ዝሕብሩ ጸብጻባት ኣብ 2015 ብዝተኸስተ 7.5 ሬክተር ምንቅጥቃጥ ብውሕዱ 400 ሰባት ከም ዝሞቱ ይጠቕሱ ብዘይካዚ ኣብ ወርሒ ጥቅምቲ 2005 ኣብቲ ሃገር ብዝተኸስተ 7.6 ሬክተር ምንቅጥቃጥ ምድሪ ልዕሊ 73,000 ሰባት ከም ዝሞቱ ናይ ሽዑ ጸብጻባት የረድኡ ጂኦግራፊያዊ ኣቀማምጣ ፓኪስታን ንሓደጋ ምንቅጥቃጥ ምድሪ ዝተቃልዐ ምዃኑ ክኢላታት ይገልጹ ኣሜሪካን ቻይናን ዲፕሎማስያዊ ዝምድንአን ንምምሕያሽ ብዕቱብ ከም ዝሰርሓ ኣፍሊጠን ክልቲአን ሃገራት ነዚ ዝሓበራ ትማሊ 6 ጥቅምቲ ኣብ ስዊዘርላንድ ኣብ ዘካየድኦ ናይ ላዕለዎት ሰብ መዚ ርክብ እዩ ብመሰረት ኣብቲ ርክብ ዝተበጽሐ ምርድዳእ ኣሜሪካን ቻይናን ብኣሉታ ተጸልዩን ዘሎ ዝምድንአን ንምምሕያሽ ቀጻሊ ናይ ዝርርብ መደባት ክሰርዓ ምዃነን ተፈሊጡ መራሕቲ ክልቲአን ሃገራት ኣብ ዝሓለፈ ወርሒ መስከረም እወታዊ ውጽኢት ከም ዝነበሮ ዝተጠቕሰ ናይ ቴሌፎን ርክብ ከም ዘካየዱ ዝዝከር ኮይኑ እዚ ኣብ ስዊዘርላንድ ዝተኻየደ ርክብ ላዕለዎት ሰብ መዚ ናቱ መቐጸልታ ከም ዝኾነ ተፈሊጡ ኣሜሪካን ቻይናን ኣብ ጉዳይ ደሴት ታይዋን ኣቐዲሙ ብዝተበጽሐ ውዕል ክቕየዳ ኣብ ስምምዕ ከም ዝበጽሓ ፕረዚደንት ጆ ባይደን ብ5 ጥቅምቲ ምሕባሩ ይዝከር ዲፕሎማስያዊ ዝምድና ክልቲአን ሃገራት ብጂኦፖለቲካዊ ረብሓታት ቁጠባዊ ምትፍናን ካልእን በኣሉታ ተጸልዩ ከም ዘሎ ይሕበር ኣህግራዊ ማዕከን ገንዘብ ቁጠባ ዓለም ኣብዚ ዓመት እዚ ብ6 ሚእታዊት ከዓቢ ኣቐዲሙ ንዝሃቦ ትንበያ ኣጉዲልዎ ቁጠባ ዓለም ስግኣት ለበዳ ኮሮና ቫይረስ ብዘይ ምቕንጣጡ በቲ ሓደ ሳዕቤናት ክሊማዊ ነውፂ እናገደደ ብምምጽኡ ድማ በቲ ካልእ ኣብዚ ዓመት እዚ ከምቲ ኣቐዲሙ ዝተገምገመ ከዓቢ ከም ዘይክእል እዩ እቲ ማዕከን ሓቢሩ እቲ ዕብየት ክረጋገጽ እንተኾይኑ ማሕበረሰብ ዓለም ክሊማዊ ነውፂ ንምግታእ ብዕቱብ ክሰርሕ ኣህግራዊ ማዕከን ገንዘብ ጸዊዕ ኣሎ ኣብ መወዳእታ 2019 ዝተኸስተን ገና ዘይተገጠን ለበዳ ኮሮና ቫይረስ ኪኖ ሰብኣዊ ክሳራታቱ ኣብ ቁጠባ ዓለም ከቢድ ቅልውላው የስዕብ ከም ዘሎ ይግለጽ ብዘይካዚ ዝዓበየ ክፋሉ ብንጥፈታት ወዲ ሰብ ዝስዕብ ክሊማዊ ነውፂ ኣብ ቁጠባ ብቐሊል ዘይግመት ሃስያ የውርድ ከም ዘሎ ይጥቀስ ዛጊት መንነቶም ዘይተነጸረ ዕጡቃት ጉጅለታት ኣብዚ ሳልስት እዚ ኣብ ሰሜናዊ ሸነኽ ቡርኪና ፋሶ ብዘካየድዎ መጥቃዕቲ 14 ኣባላት ሰራዊት ሃገር ከም ተቐትሉ ማዕከናት ዜና ኣቃሊሐን በቲ ፍጻመ 7 ኣባላት ሰራዊት ከም ዝቆሰሉውን ሰበስልጣን ጸጥታ ናይቲ ምዕራብ ኣፍሪቃዊት ሃገር ሓቢሮም ዛጊት ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰደ ወገን እኳ እንተዘየለ ምስ ጉጅለ ዳዕሽ ምትእሳር ብዘለዎም ሽበራውያን ዝተኻየደ ክኸውን ከም ዝኽእል እቶም ሰብ መዚ ኣሚቶም ኣለው ድሕርቲ ምንቅጥቃጥ የቕሬታ ድሕርቲ መጥቃዕቲ ሰራዊት ቡርኪና ፋሶ ኣብ ልዕሊቶም ዕጡቃት ብነፈርቲ ዝተሰነየ ስርሒት ከም ዘካየደ ሓቢሩ ኣብ ቡርኪና ፋሶ ብዝካየድ ተደጋጋሚ ሽበራዊ መጥቃዕትታት ሰብኣውን ጸጥታውን ክሳራታት ከም ዝወርድ ጸብጻባት ይጠቕሱ ጃፓናዊን ኣሜሪካውን ኢጣልያውን ተመራመርቲ ተዓወቲ ሽልማት ኖበል ዓውዲ ፊዚክስ ናይ 2021 ኮይኖም እቶም ሰለስተ ክኢላታት ክሊማዊ ለውጢ ብቐሊሉ ንምርድዳእ ዝሕግዝ ኣገዳሲ ምርምር ብምክያዶም ነቲ ሽልማት ከም ዝበቕዑ ተፈሊጡ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣሜሪካዊ ዴቪድ ማክሊማንን ጀርመናዊ ቤንጃሚን ሊስትን ተዓወቲ ሽልማት ኖበል ስነ ቀመም ኮይኖም እቶም ክኢላታት ስነ ፍልጠት ኣብ ፋርማስቲካዊ ምርምር ኣገዳሲ ኣስተዋጽኦ ከም ዘለዎ ዝተጠቐሰ ሓድሽ መሳርሒ ብምዕባሎም ነቲ ኣህግራዊ ሽልማት ከም ዝበቕዑ ተገሊጹሎም እቲ መሳርሒ ኣብ ምዕባለ ስነ ፍልጠት ብሓፈሻ ገስጋስ ስነ ቀመም ድማ ብፍላይ እወታዊ ተራ ከም ዘሎ ክኢላታት ሓቢሮም ክልተ ኣሜሪካውያን ተመራመርቲ ኣቐዲሞም ተዓወቲ ሽልማት ኖበል ጥዕና 2021 ከም ዝኾኑ ይዝከር ኣብ ክፍለ ሃገር ሳኦ ፓውሎ ናይ ብራዚል ብዝተኸስተ ብርቱዕ ንፋስ ዘሰነዮ ካምሲን ንዋታዊ ዕንወት ከም ዝሰዓበ ተገሊጹ
بسنك تكستات كل أير كفل هاجر ساو باولو بتعق دورنا بمعبلاهو أب النبرتي تعنا وتسقامات كي صعب سقعت اللهم أب برازيل تخسيتو زلو برتع دركي تنكنايتي كامسين خون كم زخل كيلاتات ميترولوجي يأمتو أب هاجرات دوب أمريكا بحفشة برازيل دما بفلاي أب زحلف 100 عامات تزبر تعمخانو زتتقص حدقا دركي تخسيتو كم زلو تصبصبات يردو ناي ساعة زينا ومستنادونا نمززام كان رأستازينا حندقم وعلى بيت مخرج منسترات ودب مكل خلام بتا مدربدا مبرق أفريقيا لوم أب أسمرة تخفيتو منستر حرشة ومرمرات وتسيتون حرستو تهلاليو أب زوادوب أب محدران مريحنة زتبقر سلطانة واهبو أب باكستان حدقا من قطقات مدرسة بأون واتاون كسارات تاوريدو أمريكان تشاينا دبلوماسي أو زمدنا النمحياش بعتو بكم صار حفليتو أهقراو مع كان جنزب قطب عالم شبيتاويت كعبي أقدم من زهابو تنبيع أقديلوا نايس عزينا ومستنادونا أبستزازي ملون سلامك تالكم نمسكن بروح معلتي سلام كبرات تعزبتي على توزينا سبورت حيزلكم قريبا لخون مكتتالكم بخبر زعدم أمير علي أبتشن عسران كلتن أب هاجر كوستاريكا نذكر وانش عالم دك أنستيو تتعسر عمد نمستاف أمد صاريت تصميلا زلا هاجرات كانتا دك أنستيو إرترا تتعسر عمد نايكلا يقرق ما نمكيات مال لحرق أتري ناب تنزانيا أمريحا زن كلت هاجر وين كنت تتابع قدما إجري أب أسمر أب زكاير قطم هاجرات كانتا إرترا بهاجرات كانتا تنزانيا سلسته ببارو ترتي عمن بارا زذكريوم نزوت إيد كايرنا بزغط المدرخ نمسجار دما أجمل قيح بحريك أدم تشعتت قمتي أفداري السلام أنصار تنزانيا كفالة ماين باركس كبرات تعزبتي على توزينا سبورت أبدي فتم بمكتالكم دقيمة مسجن سلام